ساریں دے بوجھ چاوݨ والے شخصیات دے وچ ہک عظیم شخصیت حضرت علامہ مولانا غلام عباس فیضی زید شرفہ اور جلوہ گر مقتدر علماء ذی وقار، قراء و حفاظ کرام، دور دراز توں، قرب اور جوار توں تشریف فرما بزرگو، نوجوان بھائیو، دعا ہے اللہ تعالیٰ اڄ دی عظیم الشان تاجدار ختم نبوت کانفرنس کوں اللہ تعالیٰ اپݨی بارگاہ وچ شرف قبولیت عطا فرماوے۔ جنہاں احباب نے دامے، درمے، سخنے، شرکتاً جس لحاظ نال وی اس محفل کوں سجاوݨ دے وچ اپݨے رزق حلال کوں، خلوص کوں، شرکت کوں، اور سب توں وݙا خطرہ اسلام واسطے منافق ہے۔ قرآن پاک اٹھا کے ݙیکھو نا، الف لام میم ذلک الکتاب لا ریب فیہ ہدی للمتقین کوں گھن کے اولئک ہم المفلحون تک اللہ تعالیٰ نے چار توں پنج آیتیں وچ ایمان والے دا نشانہ ݙسے اور ݙو آیتیں وچ اللہ نے کافریں دا نشانہ ݙسے۔ منافق کمینے دا نشانہ خدا 13 آیتیں وچ نازل کیتا۔ مطلب ہے کافر کوں پچھاݨݨ آسان ہے، منافق دوغلا، اندروں کجھ تے ٻاہروں۔ بانگاں وی، اذاناں وی، تکبیراں وی، جمعے وی، عیداں وی، پر ہنیں وچ جئیں ویلے کافر تے غیریں دے چمچے ہوسن، او کتھائیں نہ کتھائیں ونڄ کے ایسا خلوڑ کرسن کہ جتھاں ساری کیتی کردی اوندی وی ضائع، تے جیڑھا اونکوں چنڳا سمجھسی او وی کافر۔ اے جیڑھے مرزائی لوگ ہن، جیویں جناب حلالی خون آپ دا ابا ہک ہے۔ ہݨ کوئی تیکوں آکھے یار، اے وی تیݙا ابا ہے، جیں نال تیݙی اماں دا نکاح ہے، تے فلانا پتو خاں تیݙا پیو ہے۔ پیو توں بعد ٻئے پیو دے بارے سݨ کے چپ رہسیں۔ کوئی آکھے یار، اے تیݙا پیو ہے، جیں نال تیݙی ماں دا نکاح، تے فلانا ہی تیݙا پیو ہے۔ اے ڳالھ سݨ کے ول چپ رہسیں یا غصے وچ آ ویسیں؟ ہݨ کوئی آکھے یار، اوندی سݨ تاں سہی، ہو سڳدے او سچا ہووے، ول کیا آکھسیں؟ جئیں ویلے کوئی بندہ جناب کوں یا میکوں بھلواوݨ دی خاطر، امتحان پاوݨ دی خاطر آکھے جی فلاں تیݙا ابا، جیں نال تیݙی اماں دا نکاح، اے وی تیݙا بابا ہے، لیکن فلانا بدھو پھتو فلاں فلاں، اوہی تیݙا پیو ہے۔ اے لفظ سݨ کے عزم و ایمانداری دے ساتھ اپݨے اندر کول پچھ، ول کیا آکھسیں؟ چپ رہسیں، غصہ کریسیں، ٻولیاں ٹکیسیں، فوراً لڑݨ واسطے میدان اچ آوے۔ اوئے خبردار، میں حرامی نہیں، میں حلالی ہاں۔ میݙا پیو او نہیں جیڑھا داتا ہے۔